زرمبش۔ سانحہ ءِ ڈنک ءَ من شدید مذمت ءَ کناں۔ اور اے وڑیں سانحہ باز بلوچستان ءِ تہا بوہگا انت اور بوتا بھی ہم۔ درا سرکار ءِ داشتگیں مردماں، مخلوق اگاں کاروبار کنت، آنی گاڑی دزگ بوہگا آیاں۔ باز اے وڑیں واقعہ کنگا انت، باز مردمے اغوا کرتا، لاپتہ کرتا اور باز مردمے کشتا، دور داتا۔ لیکن گپ اش انت کہ ظلم ءِ نظام ہچبر نہ چلیت۔ السلام علیکم، منی نام اور منی تعلق چہ پنجگور بلوچستان ءَ۔ ما ڈنک ءِ واقعہ شدید مذمت ءَ کنی اور ہمے اے گپ ءَ گوشین کہ اے واقعہ پشتا ہرچی کہ مردم بوتگاں، آناں سزا دیگ بہ بیت۔ تا ہما وہدا تا آناں سزا دیگ نہ بیت، اے وڑیں واقعہ بلوچستان ءِ مختلفیں علاقہاں بنت انت اور ہر کس کہ ایشی پشتا واقعہ ءَ ملوث انت، بایدیں آرا سزا دیگ بہ بی اور ہما درا زانن کہ کئے انت اے واقعہ پشتا اور کئے اے واقعہ بلوچستان تہا اے وڑیں واقعہ کنائینگا انت۔ السلام علیکم واجہ، چطور ئے، ڈاڈ ئے، جوڑ ئے؟ ما اے جو ڈنک ویلے بیتا، اشی ءَ چہ ما پدرد آں۔ ما استے وت لیاری ءِ مردمے آں۔ ما چو انی سعودی عرب ءَ نشتگ آں۔ ما شاں کل بلوچ شنی خلاف پاد بیایں۔ سلام، درود و درہبات ریڈیو زرمبش۔ من ہمے گوشگ لوٹاں کہ ظہور بلیدی ءَ گوشتگ کہ اے دز و ڈنگاں من پجہ نیاراں۔ اے گپ ءَ ما درو زانیں کہ تو اشاں پجہ کارئے، تو اشانی پشت و پناہی ءَ کنگا ئے۔ تو اگاں مئے ہمراہ نہ بوتگ اتئے، اے دز نہ اتگ اتاں، تو بایدیں اے گپ مہ جتیں کہ من اشاں پجہ نیاراں۔ تو پہ چار کلدار ءِ واستہ وتارا چو بہا مہ کتیں۔ تو بلوچے اتئے، بلوچی ءِ نام ترا پر ات۔ نہ مناں تئی گلامیا، نہ ننداں بے تواریا، من گل زمین ءِ وارثاں۔ پاک بیں دلان بیں، ما جہد منزلان بیں، پہ گل زمین ءِ موکگا، میران و کاروان بیں، میران و کاروان بیں، میران و کاروان بیں، میران و کاروان۔ مروچی پنچ شنبے جون ءِ 4 و سال 2020 انت۔ اے توار چہ ریڈیو زرمبش ءِ نیمگا شنگ بیگا انت۔ ریڈیو زرمبش بلوچی ہپتگے چار روچ، یک شنبے ءَ بگر داں پنچ شنبے ءَ ہال شنگ کنت۔ چہ ہالاں ابید دگہ مراگش ہم شنگ کنگ بیت۔ مئے چاگردی رسانکدر ءِ تاکاں شما تامر بند و ہمروچیگیں ہالاں ونت ہم کنیت۔ مئے ہالانی بندات ءَ شما ڈنک ویل ءِ درگت ءَ مئے گوشداروکانی کلوہ گوش داشت انت۔ اے ردا شما مارا وتی کلوہ توار بند ءِ رنگ ءَ ماں مئے واٹس اپ شمارہ ءَ دیم دات کنیت۔ مئے شمارہ انت 0031 686 259 842۔ کوشست کنیت کہ شمئے توار بند سک دراج مہ بیت۔ مارا لہتے مردم وتی دگہ جیڑہانی درگت ءَ ہم توار بند دیم دنت، چوشکہ چہ پنجگور ءَ مئے گوشداروکی ءَ وتی ڈگارانی عکس گپتگ و دیم داتگ انت کہ بالی مدگاں چرتگ و آدرو کرتگ انت۔ بالی مدگاں بھی ہمے فصلاناں مکمل طورا تباہ کرتا اور ہچ وڑا ہمرا سرکار طرفا نہ مددی بوگا نہ چیزے، چٹا ما لاچاراں۔ شما ہم وتی جیڑہانی درگت ءَ مئے واٹس اپ نمبر ءَ توار بند دیم دات کنیت، وتی نام، ڈس و نشان ءَ وتی توار بند ءِ تہا گون کنیت۔ دپ شیر بوا کنت تئی، دنتاں نہ پروشتگ انگتا، دعائے کناں من جنتا، دلپروش مبو چہ نوبتا، جوریں بدانی سنتا، بازیں دگہ برمش تئی وڑیں زوراوراں چورا کتگ، بیگواہی ءِ آسا جتگ۔ من وا نہ مرتگ زندگاں، ماہیں تئی دیما گندگاں، کہ پہ ترا وازمندگاں، من زندگاں، من زندگاں۔ اے توار ات بلوچی زبان ءِ نامانی لچہ کار ستار سنی ءِ۔ ستار سنی ءِ شہید ملک ناز و برمش ءِ سرا گوشتگیں اے لچہ ءَ سرجمی ءَ چہ ریڈیو زرمبش ءِ تاکاں گوش داشت کنیت۔ جاؤ واجہ باگ شاہی تریپ ءَ یاسین ءِ پیرجان دو روچ ءَ پیسر چہ وتی لوگ ءَ بازار ءَ روگ ءَ بیتگ کہ راہ ءَ بیگواہ کنگ بیتگ۔ آئی ءِ رند پداں آئی ءِ پرپٹ دزکپتگ، بلے ورنا ءِ جند بیگواہ انت۔ ہمے گمان انت کہ پاکستانی لشکر ءَ آوار جتگ۔ آواران دراسکی ءِ کوہی ہنداں پاکستانی لشکر مان رتکگ ءُ لشکر کشی برجاہ انت۔ بلوچستان ءِ جتائیں کسان ءُ مزنیں شہر ءُ بازاراں ڈنک ویل ءِ ایر جنگ ءَ زہرشانی روانک ءُ مچی کنگ بیتگ۔ ہزدار، نال، گریشہ، سوراب، نوشکے، کڈان، پنجگور ءُ پسنی ءِ مردماں روانک کشتگ ءُ چہ واکداراں لوٹ کرتگ کہ آ ڈنگ ءُ ٹیکانی پشت مہ بینت۔ چہ کڈان ءِ چاگردی مردمانی نیمگ ءَ ڈنک ویل ءِ ایر جنی ءَ چہ لیویز چارراہ ءَ روانک درکپتگ ءُ جتائیں دمک ءَ گوزان بازار ءِ دل ءَ مچی یے جوڑ بیتگ۔ سوراب ءَ چہ بلوچستان راجی گل مینگل، بی این پی ءِ نیمگ ءَ روانک دراتکگ ءُ آئی ءِ تہا چہ سرجمیں ہنکین ءَ مردماں بہر زرتگ۔ پریس کلب ءِ دیما روانک مچی یے جوڑ بیتگ۔ گوں مچی ءَ راہشوناں گوشتگ، بلوچستان ءِ جاورانی ذمہ وار سرکار انت، سرکار باید دست کش بہ بیت۔ اسلام آباد سرکار ڈنک ویل ءِ میارباراں دزگیر بہ کنت ءُ شہیدیں جنین ءُ کسان سالیں برمش ءَ مزدانک بہ دنت۔ نال، گریشہ ءُ ہزدار ءَ ہم زہرشانی بیتگ۔ ہزدار ءِ زہرشانی ہم چہ بلوچستان راجی گل مینگل ءِ نیمگ ءَ برجم دارگ بیتگ۔ نوشکے ءَ بیتگیں زہرشانی ءَ ہم ڈنک ویل گوں ترندی ءَ ایر جنگ بیتگ ءُ گوشتانک دئیوک ءَ گوشتگ، ڈنک ویل ءَ سرکاری چیردستیں مردم ءُ سرکاری چریکانی دست ءَ جنینی ءِ کوش ءُ کسان سالیں برمش ءِ ٹپی بئیگ ءَ پدر بیتگ کہ واک ءُ واکداری مروچی ہم ہما توان ءُ آیانی کاسگ چٹانی دست ءَ انت۔ چہ ایشی ءَ مروچی ہم بلوچانی جنین ءُ چک پاریز نہ انت۔ پسنی ءَ چاگردی کارکنانی نیمگ ءَ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بیتگ۔ زہرشانی ءَ جتائیں سیاسی پارٹیانی مردماں بہر زرتگ۔ آیاں گوشتگ، پہ برمش ءَ مارا ہم سنت بئیگ ءُ کوشست کنگ لوٹیت۔ یک ماتے شہید کنگ بیتگ، اگاں برمش ءِ مات مئے مات بوتیں، گڑا ما چی مارتگ ات؟ راستیں گپے جنگ ہم جہادے۔ پنجگور ءَ بیتگیں زہرشانی ءَ جنین آدماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ روچ ساری تربت ڈنک ءَ بوتگ ءَ، بلے ما شما اے گپ ءَ بے خیال مہ باں کہ مرچی ءَ چہ 10 سال ساری ریاست ءُ آئی گونڈاں ہمے وڑیں سلسلہ بلوچستان ءِ تمامیں ڈسٹرکٹاں شروع کرتگ ءَ۔ مئے بلوچستان ءِ تہا مئے نوجواناناں چست کنگ، آیانا تیزاب جنگ، آیانی لاشانا کل کنگ، آیانی لاشانا ساڑینگ، دو دو مردمارا یک جاگہ، 200-200 مردمارا یک جاگہ شہید کنگ اور آیانا یک جاگہ کنگ، اے شما روچا ریاست ءِ یک فیصلہ بوتا۔ مرچی چہ 10 سال ساری مئے ماسانی، مئے ہما بچانا چہ ماساں جدا کنگ بوتا۔ مرچی چہ 10 سال ساری مئے گوار جنوزام کنگ بوتگاں۔ مرچی چہ 10 سال ساری مئے براس چہ ما جدا کنگ بوتگاں۔ آیا آیانی قصور چے بوتا؟ آیانی قصور صرف اور صرف ہمے بوتا، یکے ءَ بلوچ، بلوچ بوتگاں، دومی آیانی قصور ہمے بوتا کہ بلوچستان ءِ عوام ءِ مخلوق ءِ، بلوچستان ءِ غیرت ءِ، بلوچستان ءِ ننگ و ناموس ءِ گپارا جتا۔ آیانا ریاست ءِ ہمے گونڈا، ریاست ءِ ہمے دلالا چست کرتا، وتی قید و سلاحانی تہا بند کرتا، آیانا شہید کرتا۔ آ مردم کہ پہ 500 روپیہ بہا بی، پہ ہزاراں مردم کشی، اے کسی دوست نہ بی۔ منی واجہ، ما ترا گوشگ لوٹاں، آ مردماں کہ وتی سرارا نچارے کوہ اشتاں، اے گمائی مخلص نہ بوتاں، اے مرچی گوں تو ہم مخلص نہ باں۔ ماتاں بکش، چکاں بجن، تاوان پہ تو براتاں بکن۔ ماتاں بکش، چکاں بجن، تاوان پہ تو براتاں بکن۔ تو پہ کشگ دستا مدار، ما ہوں سرا بستگ کپن۔ منی شرفمندیں برات و واجہاں و منی بانکیں گہاراں، پہ شما پر مہریں سلام۔ ما اشکتگ کہ بازیں مئے بلوچ و برات و واجہ اے ہبر ءَ وش نہ بنت کہ مئے زالبول چہ لوگ ءَ در بیاینت و چوک و چارراہانی سرا بیاینت، پرچا کہ مئے بلوچی غیرت و دود و ربیدگ اے عمل ءِ اجازت ءَ نہ دنت، بلکیں آ وتی ہبر ءِ تہا ایماندار انت۔ بلے منی جست چہ آ واجہ و براتاں ہمیش انت، اے بلوچ ءِ کجام دود و ربیدگ انت کہ دز و ڈونگاناں اے اجازت دنت کہ شما لوگاں دز کنیت؟ زاک و زالبولانی گوش ءِ در و جیگ ءِ ٹاسیناں بہ بریت۔ اے کجام دود و ربیدگ انت کہ شپ ءِ یک پاسے ءَ تپنگیان ءَ اے اجازت دنت کہ زالبول و جنین آدماں برو لوگانی تہا بے عزت بکن و معصومیں چک و زالبولانی سرا تیراں چو ہوراں بگوار و آیاں شہید و ٹپیگ بکن۔ مارا کسی ءَ چہ لوگ ءَ زور و زبردستی در نہ کرتگ و ما دگ و راہانی سرا نیاورتگ، بلکہ مارا ہمے جاور و حالاتاں لاچار و مجبور کرتگ کہ ما چہ لوگ ءَ در بکپیں۔ یکے شہید ناز ملک ءِ لوگ ءِ جیڑہ نہ انت، باریں دگہ چنچو معصومیں چک و جول ہمے جاورانی آماچ بوتگ انت، بلے آ دیما آرگ نہ بوتگ انت۔ ما سہریں سلام پیش کنیں ہما شیرزالیں مات ناز ملک ءَ۔ گوں شیری بیہار و پاتراپاں تیرے ماں سینگ ءَ وارت و دز و ڈنگے لگور کرتنت و آ گرگ بوتنت۔ اے کسہ ءِ جند دگہ پیم بوت۔ چد و پیش بازیں اے پیمیں واقعہانی جرم مئے چاگرد ءَ ایر برتگ انت۔ بلے داں کدین ءَ ما اے وڑیں جیڑہ ایر براں کنیں؟ نی ہبر چہ ہلوت ءَ گوستگ۔ منی ہیال ءَ انسان ءِ ترس گیرت انت، مرگ نہ انت۔ داں کدین ءَ اگاں ما وتی زالبولانی شرپ و بلوچی گیرت ءَ اے دز و ڈنگانی دستا دئیں، اگاں مئے ملک ءَ را حاکم و حکومتے ہست، گڑا آ اے تپنگیانی دیما بوشتیت، اگاں نہ، پرے ملک ءَ امن یک وابے بیت۔ مروچی اے روانک پہ دز و ڈنگان آخری پیغام انت کہ تو بلوچے ئے و اے چاگرد ہم بلوچ ئیگ انت۔ چوش مہ بیت کہ باندا تئی چک و زالبول شگانی بہ بنت۔ کار پہ مردین ءَ عیب نہ انت۔ یلہ کن وتی اے لوگانی دور کنگ و دزی و ڈنگیاں۔ رہسراں مہ اوشت و گاڑی و موٹر سائیکلاں پچ مگر۔ زمباد و 2000انی تیلاں ہالیگ مکن۔ آ ہم مردیناں اور تو ہم مردینے ئے۔ برو پہ وتا کار و روزگارے بکن۔ بلوچ ءَ راست گوشتگ، اے ہالی ئیں لاپ سیر بیت، اے درتگیں پچ نوک بیت، بس رپتگیں گیرت نئے۔ کئے انت کہ تپنگاں پچ بگریت، کئے انت کہ ترسا مدرہیت، کئے انت کہ زندا مزریت، کئے انت پہ حقا بمریت۔ آ منتو بی، آ دادک بی، آ شمبے بی، آ کادک بی، آ شدری بی، آ شاری بی، آ نازل بی، آ ماہل بی، آ منتو بی، آ منتو بی۔ چارشنبے ءِ روزرد ءِ وہد ءَ پجارگ نہ بیتگیں مردماں بلیدہ ءِ دمگ گردانگ ءَ پاکستانی لشکر ءِ پانگسی ءِ سرا گوں وتکاریں سلاہاں ارش کرتگ۔ اے ارش ءَ پاکستانی لشکر ءَ تاوان بیتگ۔ دنیگت اے ارش ءِ ذمہ واری ہچ گل ءَ نہ منتگ۔ نی رویں کہور ءِ گورا و بلوچستان ءِ ہالاں گوشداریں۔ پہ بیگواہیں مردمانی یلہ کنائینگ ءَ بیگواہیں بلوچانی توار ءِ شدکشیں زہرشانی گدان ءَ 3978 روچ سرجم بیتگ۔ حقپان ءِ سرکماش بی بی گل ءُ آدگہ جنیناں گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوشتگ، بلوچستان ءَ ژانگولیں جون ءُ بمبگواری، ویران بیتگیں میتگ پاکستانی لشکر ءِ زوراکیاں ہمک گام ءَ پدر کن انت۔ پاکستانی لشکر ءَ بلوچ سرڈگار گوں ہوناں الگردو کرتگ۔ باز انچیں بلوچ پسگاں پاکستانی لشکر آوار جنت ءُ آہانی ژانگولیں جوناں ماں ویرانگ ءُ جنگلاں چگل دنت۔ ماما قدیر ءَ گوشتگ، بیگواہیں مردمانی کہولانی شولکشیں جہد ءَ پاکستانی لشکر ءُ واکدارانی دوپوستی پدر کرتگ ءُ پاکستانی لشکر پہ وتی گناہانی چیر دئیگ ءَ بلوچ راج ءِ سرا زوراکی ءُ پدریچ کشی ءِ سرجمیں زور ءَ جنگ ءَ انت۔ گوستگیں چنچو سالاں پاکستانی لشکر بلوچستان ءَ پہ وتی اقبالاں کار کنوکیں گلانی باسکاں بکش ءُ چگل دئے اے کارشور ءِ ردا نشانگ کنگ ءَ انت۔ بلوچستان ءِ ہمک دمک ءُ کوچگ چہ ہوناں الگردو انت ءُ سیاسی سروکانی نشانگ کنگ ءَ پد سیاسی گل وتی سرگرمیانی کم کنگ ءَ لاچار بوتگ انت ءُ نی آ گل انت کہ پڑ پہ آئی ءَ پچ بیتگ۔ ماما قدیر ءَ گوشتگ، پاکستان وتی گڈی وس ءَ کارمرد کنگ ءَ انت داں بلوچانی ایمنیں جہد آسر بہ بیت۔ ڈیرہ بگٹی، آواران ءُ مشکے ءِ پجیگ ءَ بلوچستان ءِ بازیں جاہ پاکستانی لشکر ءِ انگر ءَ انت۔ میان استمان ءُ دری واکدارانی کڈن کنگ ءَ پد ہم پاکستان وتی شوربندیانی سرا اوشتاتگ۔ آئی ءَ گوشتگ کہ ڈنک ویل ءِ بگیری ءَ برمش ہمدلی پتر شال ءِ نیمگ ءَ باندا شال پریس کلب ءِ دیما ادار 4 ءَ زہرشانی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ، ڈنک ویل ءَ بلوچ جنین ءِ بیرانی ءُ کسان سالیں برمش ءِ زدگ بیگ بژنی گپے، بلے دلبڈی ءِ گپ اش انت کہ ویل ءِ بگیری ءَ سرجمیں بلوچستان ءِ مردم دگانی سرا درکپتگ انت۔ شال ءِ سیاسی، چاگردی ءُ دگہ بہرگاں گوں سیادی داروکیں مردم باندا زہرشانی ءَ ہوار بہ بنت ءُ زوراکی ءِ بگیری ءَ وتی زہر ءَ درشان بہ کن انت۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ بنجاہی پتر ءِ باسک محمد یوسف ءَ وتی درشانی ءَ گوشتگ، ہرکس کہ برمش ءِ نام ءِ سرا وتی سیاست ءَ پیش دارگ ءَ انت ءُ آ وتی ووٹاں گیش کنگ لوٹیت۔ آئی ءَ گوشتگ، اگاں اے مردم برمش ءَ مژدانک دئیگ لوٹ انت، گڑا چہ زورگریں کشندہیں پارلیمان ءَ دستکش بہ بنت ءُ بلوچ راجی زرمبشت ءَ ہوار بہ بنت۔ برمش ءِ وڑیں بازیں زہگ مات ءُ گہارانی مژدانک دئیگ ءَ مادنیں راہ بلوچ راجی زرمبشت ءِ سوبمندی انت۔ چہ پارلیمانی باپاریانی سیاست ءَ برمش ءِ ٹپ گیشتر آزگ بیان۔ بلوچستان ءَ کرونا ءِ دگہ 292 نادراہ دیم ءَ اتکگ۔ سرجمیں نادراہانی کد 4740 ءَ سر بیتگ۔ دانیگ ءَ چہ کرونا وائرس ءَ 49 کس بیران بیتگ۔ ہب دمگی جاندراہی ءِ تک ءِ کارمستر ڈاکٹر آصف انور شاہوانی ءِ ردا لسبیلہ کرونا وائرس گوں تیزی ءَ تالان بئیگ ءَ انت۔ کرونا وائرس ءِ دگہ نہ نوکیں نادراہ دیم ءَ اتکگ۔ نادراہانی کچ 72 ءَ سر بیتگ۔ تربت ءَ کرونا ءِ نادراہے دیم ءَ اتکگ ءُ گوادر ءَ 4 ماہ زرا ایوتیں لانچی ءِ جانشوئی کرونا ءَ گپتگ۔ تربت شہر ءَ ہم کرونا ءِ یک نادراہے دیم ءَ اتکگ ءُ جاندراہی ءِ تک ءُ ہنکین ترامکاراں 15 کسانی آزمائش گپتگ ءُ شال ءَ دیم داتگ انت۔ چہ ایشاں یک مردمے آزمائش راست بیتگ انت۔ کیچ ءِ دمگدار میجر محمد الیاس کبزہی ءَ گوشتگ، کیچ ہنکین ءَ یک نادراہے پدر بیتگ کہ چہ شال ءَ اتکگ۔ آئی ءَ گوشتگ، کرونا ءِ نادراہ آئی ءِ ہند ءَ چیر کنگ بیتگ۔ کیچ ءِ سرکاری نادراہجاہ ءَ آزمائش ہست، اگاں کسے ءِ تہا وائرس ءِ نشانی ہست انت، آزمائش بکنت ءُ آزمائش شال ءَ دیم دئیگ بینت ءُ 2 روچ ءِ تہا آیانی پسو کیت۔ گوادر ءَ مان زرا 4 ماہ ایوت بیوکیں لانچے ءَ یک مردمے ءِ کرونا آزمائش راست بیتگ انت۔ لانچ ءِ آدگہ جانشوانی ہم آزمائش گرگ بیتگ، بلے راست نہ بیتگ انت۔ ہمے گوشگ بیگ ءَ انت کہ ایشی زرا کرونا ءَ نہ گپتگ، بلکہ ایشی ءَ روکپتی بلوچستان ءِ بندنی ءَ داشتگ ءُ چہ ہمودا کرونا ءَ گپتگ۔ وتگڑیں مزن وزیر ءِ گوازیانی ردا شورکار ءُ ہزارہ استمان گل ایچ ڈی پی ءِ سرکماش عبدالخالق ہزارہ ءَ گوں وتی جنین ءُ چکانی پجیگ ءَ کرونا ءِ آماچ بیتگ۔ آ پہ درمان ءَ کراچی ءَ برگ بیتگ انت۔ آئی ءَ گوشتگ، منی درمان بئیگ ءَ ءُ نی من گہتر بیان آں۔ پاکستان مردمی گل پی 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 ءِ ماں بلوچستان ءَ سرکماش علی مدد جتک ءَ گوشتگ، سرکار سرجم ءَ بے سوب بیتگ۔ کرونا وائرس، بالی مدگ، پٹرول ءِ کمی ءُ گرانی ءَ مردم سرین پروش کرتگ، بلے سرکار ءِ گوشاں مورے نہ وارت۔ سروزیر ٹائیگر فورس ءَ پہ بالی مدگانی کشگ ءَ کارمرد بکنت۔ سے شنبے ءَ داتگیں وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، ڈیھ ءِ گوستانک ءِ نابودتریں سرکار ءَ مردم جیڑہانی آماچ کرتگ انت۔ سرکار ءَ کرونا ءِ گر ءُ دار ءَ چم جتگ ءُ ایشی ءِ برورد ءَ سرجمیں راج ءِ نک تہل کرتگ ءُ نی چہ بالی مدگاں ڈکال ءِ ترس ودی بیتگ۔ بلے واکدار وش واب انت ءُ آیاں سما نیست کہ بلوچستان ءَ چہ کرونا ءَ گیش بالی مدگاں تاوان داتگ۔ ہزارہ میتگ ءَ پشتون ورنایے ءِ کوش ءَ پد شال ءِ نندوکیں ہزارہ ءُ پشتونانی میان ءَ نسیلی دیر سر کشان انت۔ سے شنبے ءَ مری آباد ءَ 16 سالی زہگے پجارگ نہ بیتگیں مردماں تیر جتگ ءُ کشتگ۔ ہالانی ردا کشگ بیتگیں اسماعیل ہزارہے لیکگ ءُ کشگ بیتگ۔ اسماعیل درگے، آئی ءِ مات پشتون ءُ پت ہزارہے۔ اسماعیل نومی کلاس ءِ نودربرے بیتگ۔ آئی ءِ سے گہار انت ءُ آ وتی مات ءُ پتانی یکیں بچک ءُ زہگ بیتگ۔ آئی ءِ پت چہ شال ءِ جاوراں شزار بیگ ءَ پد چہ دزی ءِ راہ ءَ آسٹریلیا ءَ روگ ءَ بیتگ، راہ ءَ بیگواہ بیتگ۔ اسماعیل ءِ کوش ءَ پد آئی ءِ کہول ءِ مردماں علمدار دگ ءِ سرا نندانک داتگ ءُ لوٹ کرتگ اسماعیل ءِ کشندہ زیت ءَ زیت دزگیر کنگ بہ بنت۔ نندانک ءَ جنیناں ہم مزنیں کچے ءَ بہر زرتگ۔ کشگ بیتگیں اسماعیل ءِ کل کنگ ءِ وہد ءَ شیعہ کانفرنس ءِ سرکماش ءَ گپ جنان ءَ گوشتگ، ہزارہ پشتون ءُ بلوچاں دیر انت کہ پجیگ ءَ زندگی کنگ ءَ انت ءُ بہ چشیں جنگ ءُ چوپ نہ بوتگ۔ اے شہر ءِ ایمنی ءِ بیران کنگ ءِ پندل انت۔ چاگردی رسانکدر ءِ پارست ءَ کینگ گیش کنگ ءَ بئیگ ءَ انت۔ اے سرکار ءِ ذمہ واری انت کہ شہریاں بہ پہریزیت ءُ پہ ایشی ءَ سرکار ءُ ترامگیج سرجمی ءَ بے سوب بیتگ انت ءُ سرکار ءُ مہتر ہند وتی نزوریاں چیر دئیگ ءَ انت۔ آئی ءَ لوٹ کرتگ سرکار زیت درستیں ٹکی، سیاسی ءُ مذہبی گلانی نیادے بلوٹائینیت، چہ کشت ءُ کوش ءَ کس ءَ سیت نہ رسیت۔ بلیدہ چیئرمین عبدالرحمن بازار ءَ جنتری ڈیم ءِ سرا پاکستانی لشکر ءَ نوکیں بنجلے جوڑ کرتگ۔ ہمے وڑا ناگ زامران ءَ ہم پاکستانی لشکر ءَ بنجلے جوڑ کرتگ ءُ روک ءُ آؤکیں گاڑیاں دارگ ءَ انت۔ ہالکار ءِ ردا ہمے ہند ءُ دمگاں پاکستانی لشکر ءِ سک باز گاڑی ہم سر بیتگ ءُ لشکریاں وتی تر ءُ تاب ہم گیش کرتگ انت۔ پاکستان ءِ ہال چہ علیل واڈیلہ ءَ۔ پاکستان ءَ مروچی دگہ 35 مردم چہ کرونا وائرس ءَ بیران ءُ 80 نوکیں کیس دیما اتکگ۔ بیران بیتگیں مردمانی کچ 1688 ءَ سر بیتگ ءُ سرجمیں نادراہانی کچ 80463 انت۔ کراچی ءَ بالیگ ویل ءِ آماچیں 82 مردمانی کہولاں 10 10 لکھ کلدار دئیگ بیتگ۔ بنشون پی آئی اے۔ کراچی ءِ مولم چاریں تک ءَ بلوچ زر ءَ دلاپ ءِ گمان پدر کرتگ۔ دریاورد، داں 4 جون ءَ پہ زر ءِ روگ ءَ مکن کنگ بوتگ انت۔ سندھ ءَ چہ کرونا وائرس ءَ دگہ دو پولیس کارمند بیران، پنچ ایس ایس پیز ءَ بگر داں 409 کارمند کرونا وائرس ءِ آماچ بیتگ۔ سندھ ءِ وزیر غلام مرتضی بلوچ ہم چہ کرونا وائرس ءِ نادراہی ءَ بیران بیتگ۔ گڈسرا نوروز شکسائگا انت مزن ہور ءِ احوالاں۔ گتر ءَ کرونا ءِ 1826 نوکیں نادراہ، درستی 60,000 کرونا ءِ نادراہ انت۔ گتر ءِ وزارت ءِ ردا سئے کرونا ءِ نادراہ بیران بوتگ، درستی بیران بوتگینانی کچ 43 ءَ سر انت۔ کویت ءَ 877 نوکیں مردم کرونا ءِ نادراہ بوتگ، درستی 28,649 نادراہ انت۔ کویت ءِ جاندراہی وزارت ءِ ردا شش مردم بیران بوتگ، داں انیگا درستی بیرانیانی کچ 226 ءَ سر انت۔ داں یک شنبے ءَ مہکل لوٹ۔